لیندن، میکوں ولا ولا ویڈیو بݨاوݨی پوندی ہے۔ اڄ امان اللہ کوں آکھے میں کہ سویر سے نال ویڈیو پہلے ہک بݨائی سی، میں کہ ویڈیو بݨا چا، تے او سدھا کر کے کیمرے نال بݨائی سی چا۔ میں اپݨے کم نال لڳی رہ ڳئی ہاں ایݙو۔ ٻالاں دے کئی قمیض دے بٹن لاوݨے ہن، او لیندی ٻیٹھی ہامی، تلے منہ کیتی ٻیٹھی ہامی۔ تے امان اللہ بس سدھا فون کر کے بھری رکھی سی، جیویں ٹک ٹاک دی ویڈیو ہوندی ہے۔ ول اوکوں ڈیلیٹ کروائی می تے ول ہݨ پاسے تے موبائل ایندا کروائی می تے ہݨ بھریندی پئی آں ولا میں۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے تقریباً 7:30 دا تے ٻال تھئے کھڑن تیار سکول تے، کجھ ٻالیں دیاں کئی وردیاں پھٹیاں پیاں تے او تروپے مریندی ٻیٹھی ہاں میں۔ انہیں کوں تروپے مار ݙیواں لام۔ امان اللہ آکھے میں تاں ایویں پا کے نہیں ویندا جے تک تروپا نہیں میں بھر ݙیندی میکوں۔ تے اڄ میں روزہ کائے نہیں رکھیا۔ روزہ ڈاکٹر سختی نال منع کیتے، روزہ نہ رکھ۔ میں روزہ اڄ ݙوجھی ݙینہوار ہے، تریجھی، بس او ہکو ہی روزہ رکھیا ہئی، نصیب تھیا ہئی میکوں۔ الحمدللہ نماز پڑھدے کھڑے ہیں، نماز تاں نہیں چھوڑنی، نماز تاں پڑھ سڳدے ہیں۔ چلو، نسے روزہ رکھ سڳدے، نماز تاں پڑھ سڳدے ہیں، قرآن شریف وی پڑھ سڳدے ہیں، تسبیح وی پڑھ سڳدے ہیں۔ ٻئے ٻال سارے تیار تھئے کھڑن، سارے ݙیکھاں تیار تھئے کھڑن۔ ٻالیں دیاں کہیں ٻالیں دیاں وردیاں کئی پھٹیاں پیاں ہن، بھابھی ہوݨی دے ٻالیں دیاں وی، میݙے ٻالیں دیاں وی۔ کجھ ٻال ہن تاں کھیݙدن، ہک ٻئے نال لڑدن بھڑدن تے ولا اے پاڑ رکھدن وردیاں شردیاں۔ اے ݙیکھ، اے ٻال دا کم ایویں ہوندے۔ ہاں، ٻال دا کم ایویں ہوندے، جلدی اچ۔ اݙو ٻالیں کوں لیٹ تھیندی پئی ہے۔ او اڑ ڳئی ہے سوئی۔ آہدن تاں ٻال دے پیر دوزخ اچ ہوندن۔ کیوں سیاݨیاں دی مثالاں کوئی کوڑیاں تاں کائے نہیں، سچا ہے۔ آئے ہاں، تھی چھٹ ڳئی، چھٹ ڳئی۔ ماہنور فاطمہ وی تیار تھئی کھڑی ہے، امان اللہ رحمان وی تیار تھیا کھڑے۔ امان اللہ دی میں شرٹ سیندی ٻیٹھی ہاں تے ویڈیو امان اللہ بھریندا کھڑے۔ امان اللہ آہدے میݙے ہتھ تھک ویندن، امی تیری زبان نہیں تھکدی لیندے لیندے۔ چل۔ ہاں، میں اے بݨیج ڳئی وی، ہاں، اے پا چا۔ بٹن، بٹن چا ݙتے وی میکوں۔ اچھا، ہݨ پا تاں سہی، ٹک بھر ݙینی آں میں۔ ہݨ لیٹ تھیندے پئے وے۔ جلدی پاوا، جلدی، جلدی، میں ٹک مار ݙیواں تیکوں۔ توں اپݨی جتی نہیں ݙے کے آیا کل؟ ہیں؟ جتی تاں ݙے آویاں۔ جتی پئی ہاسی ترٹی سکول دی۔ تلا گھس ڳئے جتی دا۔ تے میں کلہوکا ایکوں آکھݨ لڳی آں، ونڄ کے ݙے وا تے ایکوں جڑوا وا۔ ول ہݨ جیڑھا نا، ہݨ جے جتی پاڑی چیری ہوئی پاتی ویندے، ݙکھینی آں تاں۔ ہاں، ہݨ سوہݨا لڳسیں سکول جیڑھے لے ویسیں۔ ادھا تلا تاں ڈھہہ ڳئے جتی دا۔ ہیں؟ کجھ نہیں تھیندا۔ ڈھہہ ڳئے، کجھ نہیں تھیندا۔ ماء دی کار دل دے تکڑے ہن، حالات نال مقابلہ کریسوں۔ او والی پا چا وے، او والی پا چا، او والی پا چا، اڄ ایکوں ونڄ کے موچی کوں ݙے آویں ونڄ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی آں میرے سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پئے 10 دا تے میں گھر the finally جیڑھا چھوٹا موٹا کم ہئی میں کر کے ہݨ وینی پئی آں اپݨے کم تے، کیونکہ ݙو ترے ݙیہاڑاں چھٹیاں تھی ڳئن، اتنے چھٹیاں کوئی نہیں ݙیندا۔ اے وی اوندی ست رحمت ہے کہ اتنا ݙو ترے چھٹیاں ݙے ݙتے نس کہ میری طبیعت بہتر تھیوݨ تے۔ تے طبیعت ماشاءاللہ کجھ بہتر ہے تے کجھ نہیں وی سہی، بس گزارا ہے، اوں آکھے گزارا چلدا پئے۔ اللہ پاک تہاکوں درے ݙیوے۔ تے اڄ دا ولاگ تھوڑا بس ایہو گھٹ ہی ہے، جیڑھا میں اڄ پہنی پئی آں۔ وقتی وقتی ونڄاں، ونڄ وقتی وقتی ولا ول آواں۔ تے سب توں پہلے تے میں انہیں اپݨے دوستیں دی ٻہوں شکر گزار ہاں، جنہیں میرے سبسکرائبر میکوں کیتے، لائک کریندن، میری ویڈیو کوں واچ کریندن، انہیں دی میں ٻہوں شکر گزار ہاں۔ تے انہیں دی وی شکر گزار ہاں کہ میری ویڈیو the link چا کے اپݨے چینل تے لیندن، انہیں دی وی میں ٻہوں شکر گزار ہاں۔ تے دوستو، پیارے دوستو، بس اللہ تہاکوں دھرے ݙے، اپݨی حفظ و ایمان اچ تہاکوں رکھے۔ بس میں اڄ ولاگ تھوڑا گھٹ پیندی پئی آں، زیادہ نہیں وی پیندی پئی۔ زیادہ کرینی آں تاں ولا ڳالھیں ڳالھیں اچ ولاگ میرا ونڄ پوندا 20 منٹ دا۔ تے 20 منٹ دا میں کرݨا نہیں چاہندی، چھوٹا ولاگ ہووے او ٹھیک ہے۔ بس ویڈیو کوں لائک کرا چا، چینل کوں نویں ہیوے تاں چینل کوں سبسکرائب کرا چا۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ تے میں ہݨ ویندی پئی آں رستے اچ، ڳلی اچ آں۔ اڄ میں فون چائی ویندی آں، اڳے میں کینی چا کے ویندی، فون گھر رکھ کے ویندی آں۔